مات ہمک ڈولیں پسگ کاراں۔ اے دگنیا ءَ بزاں ہر دابیں مردم زندگ انت، ہر کس نزور نہ انت۔ کسہ چوش انت، مردے است ات کہ کار ءُ کسبی دزی ءُ مالواری ات۔ آئی ءِ مات ءَ مدام پنت ءُ سوج داتگ ات، تو اے کار ءَ مکن۔ برو الکاپیں کار روزگارے پہ وت ءَ شوہاز بکن۔ اے داب ءَ یکے تئی جند ءَ جنت ءُ ترا تاوانے دنت۔ مرد ءَ وتی مات ءِ ہبر اصل ءَ ہچ کیمار نہ کتگ ءُ گوشت کہ تنیگا چشیں ماتی بچ پیداک نہ بوتگ کہ منا بجنت ءُ بکشیت۔ انچوش یک رندے آ راہے ءَ روگ ءَ ات، دیستی تہ راہگوزی مردے ءَ پہ دم ءِ ساسارگ ءَ وتی اولاک ءِ بار بوتکگ انت ءُ داشتگ۔ مرد ءَ راہگوزی ہکل کت کہ وتی بار ءَ گوں اولاک ءَ ہور ویل بکن ءُ برو۔ راہگوز ءَ درائینت، شر انت، بلے اے گیابانے، من شدیک آں، من زاناں تو ہم شدیک ئے۔ کموکے صبر کن کہ من پرانیگے آسا کتگ۔ پچی تو تیار بیت، من تو ہور وریں، پدا من اشترا بار لڈان ءُ ترا دیاں۔ تو بزورے ءُ برو، من وتی راہ ءَ رواں، تو وتی راہ ءَ برو۔ راہگوزی مرد ءَ اشتر ءِ بار لڈت تاں پرانیگ ہم تیار بوت۔ راہگوزی مرد ءَ دور کت ءُ مرد گپت دست ءُ پادی مہر بستنت ءُ ٹٹاتنت۔ پرانیگی چہ آس ءَ کشت ءُ آئی ءِ گرمیں ٹکرے مرد ءِ دپ ءَ سکی دات۔ لہتے روگنی ہم پہ گرم کنگ ءَ آس ءَ کتگ ات۔ ہمے روگنی ہم زرت ءُ گرمی جاہ ءَ مرد ءِ دپ ءَ مان ریتک۔ پرانیگ ءُ گرمیں روگنانی گرمی ءِ سوب ءَ مرد ءِ دپ ہلکاپی ءَ ستک۔ دپ ءِ درائیں دنتانی رتک انت۔ تاں یک وہدے مرد ءَ ایلتے وت ءَ بوتک ءُ اتک میتگ ءَ سر بوت۔ وہدے مات ءَ دیست، جستی کت، ہاں، باریں بچہ ترا چی بوتہ؟ بلے مرد ءَ چہ گنگی ءَ جواب دات نہ کت ءُ ہما نیمگ ءَ اشارہ کنان ءَ گوشتی، بہ، بہ، بہ۔ مات سرپد بیت ءُ گوشتی، من ترا گوشتگ، مات ہمک ڈولیں پسگ کاراں۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔